گیشیں تفصیلات واسطہ مارا جوائن کتا پنجگور رپورٹر عمر ماجد ءَ۔ جی عمر ماجد، چے تفصیلات اے حوالے چے؟ جی بانک، پنجگور ءَ چہ سے روچ ساری پنجگور سی پیک روڈ ءِ نزدیک ءَ ذاکر دشتی ءِ کہول ءِ گوشگ ہمش انت کہ دو گاڑی بوتگ انت کہ آئی تہا سلاہ بندیں مردم سوار بوتگ انت کہ آیاں ذاکر دشتی ءِ گاڑی داشتگ کہ آئی تہا ذاکر دشتی، آئی براس نور اسلام و دگہ یک نزدیکیں رشتہ دارے سوار بوتگ۔ اے سئے مردمان ءَ توپک ءِ زورا گوں گاڑی ءِ ہمراہی ءَ استیں برتا و چما روچ ءَ دیم استیں ایشی ہچ حال احوال نیست۔ ایشی کہول ءِ مردماں انتظامیہ را الٹیمیٹم داتگ ات کہ آرا بازیاب کنے بیارے، اگاں نیارے گڑا ما سی پیک ءَ بند کناں۔ گڑا مرچی ایشاں پہ سی پیک روڈ سرادک ءِ جاگہے ءَ مقام ءِ سرا بند کرتا کہ چی وجہ ءَ پنجگور دیم پہ کراچی ءَ روک، کوئٹہ ءَ یا خضدار، خاران یا چہ کوئٹہ و کراچی ءَ دیم پہ پنجگور، گوادر و تربت ءَ روکیں گاڑی اوشتاتگ انت۔ ایشانی تہا بازیں مسافر بس ہم ہستاں کہ آنی تہا زہگ و زالبول ہم سوار انت و گرمی ءِ موسم ءَ ہر روچ ءِ سرا نشتگ سک پریشان انت۔ جی، باز باز منتوار آں عمر ماجد تفصیلات دیگ ءِ واسطہ۔